فائونڊيشن جهڙو پروپوزل موڪليو گورنمينٽ آف پاڪستان ڏي. گورنمينٽ آف پاڪستان وارا چون توهان ڀلي هي proposal, then if this proposal is approved, then we will agree. هڪڙو توهان نواز شريف کي چوندس ڪونه، ٻيو جي چوندس ته هي ڪونه. توهان کي سائين you can't have an NGO. Not individual, organization. Purpose. So I can support a student, I can support a visitor, but that student or visitor has to support my research. هتي اچي ان ريسرچ ۾ پئسو، ان جو مطلب اهو آهي ته ان جي معيار اهڙي هجي جي شاگرد اچي ٿو، پهرين داخلا ملي وڃي. داخلا ملڻ معنيٰ ان جا GRE score. جنهن يونيورسٽي ۾ مان نمبر 3 آهي ڪمپيوٽر سائنس ۾، rated number 3 in the country. اسان کي اچن ٿيون 1000 ايپليڪيشنس. 1000 ايپليڪيشنس فارن اسٽوڊنٽس جون سمجهو اچن ٿيون، تنهن مان اسان 15، 20، 25 شاگرد کڻون ٿا. اهي يورپ مان ٿيون اچن، انڊيا مان ٿيون اچن، چائنا مان ٿيون اچن. ۽ مون وٽ ست PhD students آهن منهنجي هيٺ PhD، جن ۾ هڪڙي ڇوڪري چائنا مان آهي، هڪڙو ڇوڪرو ڪوريا مان آهي، هڪڙو انڊين آهي، هڪڙي ڇوڪري سائوٿ انڊيا مان آهي، ٽي آمريڪنس آهن. سڄي دنيا مان ماڻهو هتي اچن ٿا. هاڻي ان ڪواليفائنگ ٽائيم ۾ مان ڪجهه نٿو ڪري سگهان. جيڪر هن ڇوڪري جو بيڪ گرائونڊ ويڪ آهي ته اهو پاس ئي نه ٿيندو. ٿوري ايڊميشن ۾ رڪارڊ ڏسان وڃي چوان ته هن رڪارڊ جو مطلب اهو آهي ۽ هن جو بيڪ گرائونڊ ويڪ آهي، سو GRE ۾ 750 جي جاءِ تي 700 آيو. مون کي ڪا پرسنل ڪانٽيڪٽ آهي، ڪو بيسز آهي، جنهن ۾ مان چئي ٿو سگهان ته هي ڇوڪرو ٺيڪ ڪندو، ته داخلا ۾ به فرق پئي سگهي ٿو. ٿيندو آهي، اسان رڪارڊ ڏسندا آهيون، اسڪورس نه ڏسندا آهيون. اهو ڏسندا آهيون ته هن ڇوڪري جو موٽيويشن ليول ڪهڙو آهي، جي سفارش جا خط اوڙي قسم جا آهن، جي ڪنهن پروفيسر سڃاڻي ٿو ڪنهن اسٽوڊنٽ کي. آبجيڪٽو بيس ججمينٽ ڪال. پر جي هنن جو بيڪ گرائونڊ ويڪ آهي ۽ اهي اچن ٿا ته پهرين سال ۾ ئي امتحان ۾ فيل ٿي وڃن، ڪواليفائنگ ايگزام وٺندا، فيل ٿي ويندا، ته پوءِ ته هنن کي ڀلو نه، نه اسان کي ڀلو، نه يونيورسٽي کي ڀلو. ان مان ڪنهن کي فائدو نه. انهي لائن ۾ اسان توهان کي اسان جي ٿرو ڪي اهڙا ماڻهو، اسان کي سڀ نالائق ڪونه سنڌي سائين جي لائق به آهن، اهو اسان کي توهان کي لائق سنڌي اسڪول ڳولي ڏينداسين، جنهن کي اسان توهان جي مدد گهرجي. انهي اسان کي اها اسان کي لائن جيڪا سيٽ اپ ڪرڻي آهي. اها مدد ٿيندي. اسان نان ڊسڪرمنيٽري. اسان کي انفارميشن گهرجي توهان جي. اسان کي توهان جي انفارميشن گهرجي ته when and what time توهان کي ڪيتريون اسڪالرشپس آهن. ۽ اها اسان جيئن هاشماڻي صاحب چيو، we'll have SANA secretary call you, information secretary. اهو جڏهن توهان کي پبلش ٿئي، اينيول هجي، باء اينيول هجي، اسان کي ڏجو. اسان سليمان صاحب، ٻيا آرگنائيزيشن آهن، جيڪو اسان سٺو ڇوڪرو هجي، لائق هجي، سائنس ۾ هجي، ڪمپيوٽر هجي، any other way you can help them, that we can get you the names for. They have to go through the application process. So, وڏي ۾ وڏي ڳالهه اها آهي جو تياري هن کي ڪرڻي پوندي. تياري، ها. تيار ٿي نه آهي. ڊاڪٽر صاحب، هينئر تازو جيڪو رشيا ۾ يوگوسلاويا ۾ ريپبلڪس جو جيڪو ٿيو آهي، ان ۾ مان هڪ اخبار ۾ آرٽيڪل پڙهيو ته there is a thinking ته سينٽرل گورنمينٽ جيڪا اسان پراونشل گورنمينٽ يا ريپبلڪن يا لوڪل گورنمينٽ ۾ اسان ڪوآپريشن کي وڌائڻ. اهو تبت ۾ نه ٿيندو. اهو آرمينيا ۾ ٿيندو، اهو تبت ۾ نه ٿيندو. پاڪستان ۾ به نه ٿيندو، معنيٰ توهان جو مطلب آهي جيستائين. 20 سال ٿيا، دلائي لاما جهڙو ماڻهو وائيٽ هائوس ۾ دعوت نه مليس. سائين سوشلزم نڪتو، منٽ ۾ دعوت مليس. معنيٰ اها نيشنل اهو پروسيجر افيڪٽ ڪونه ٿيندو جيڪو پروسيجر. اسپيشل ڪيسز آهن، ڏسن ٿا وڃي مليو آهي، ڇاڪاڻ انهن ڪهڙي سياست. يورپين نيشنز لاءِ ڊفرنٽ اسٽينڊرڊ آهن، ٻين لاءِ ڊفرنٽ آهن.